سڀني دوستن کي پوري دنيا جي انسان ذات کي منهنجي طرف کان اسلام عليڪم حق موجود سڀني دوستن کي پوري دنيا جي انسانن کي هن ناچيز جي طرفان ٻڪري واري عيد جون لک لک واڌايون هجن. شال اهڙيون هزارين خوشيون اوهان جا قدم چمنديون رهن ۽ اوهان پنهنجن سان گڏ اهڙيون خوبصورت عيدون هميشه ملهائيندا رهو. ۽ آخر ۾ هڪ ننڍڙي گذارش ته اڄ، سڀاڻي ۽ ٻئي ڏينهن اهي ٽئي ڏينهن جيڪي آهن سو اضحيء جا ڏينهن آهن، قرباني جا ڏينهن آهن، ان ڪري مهرباني ڪري جيڪي اضحيء جون قرباني جون کلون آهن اهي گهٽين ۾ وچ گهٽين ۾ نه اڇلايو، انهن کي ڪنهن ڪنڊ پاسي کان جڳهه ڏيو ته جيئن اتي آس پاس ۾ ان محلن ۾ ان گلين ۾ انهن گهٽين ۾ رهندڙ جيڪي ماڻهو آهن اهي ان بدبوء کان بچي سگهن ۽ پنهنجو وقت جيڪو آهي بهتر گذاري سگهن. سو سدا سلامت رهو، سدا آباد رهو، سدا سکيا رهو، پنهنجن پيارن سان گڏ هميشه مسڪرائيندا، مرڪندا، مهڪندا ۽ ٻهڪندا رهو. سنڌ سلامت، سار سلامت.